پاڪستان پيپلز پارٽي جي نامزد اميدوارن ڪشمور شڪارپور تڪ اين اي 192 پي پي اميدوار مير صاحب مير شبير علي خان بجاراڻي، تنگواني پي ايس 6 پي پي اميدوار سردار مير محبوب علي خان بجاراڻي کي جنرل اليڪشن ۾ پنهنجو قيمتي ووٽ ڏئي 8 فيبروري تير تي ٺپو هڻي ڪامياب ڪندا. پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن مير شبير علي خان بجاراڻي ۽ سردار مير محبوب علي خان بجاراڻي جي ڪاميابي اوهان تڪ جي عوام جي ڪاميابي آهي. پاران محمد شعبان بجراڻي، عبدالله بجراڻي، ڳوٺ محمد رمضان بجراڻي، ڪرمپور. دشمن تي ابو ڪيڏا تير وجھا هلي وٺي دشمن تي ابو ڪتائي شاباز ۾ وار ڪڍو جانان ڪيڏا تير وجھا هلي وٺي دشمن تي ابو.